ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ یاسین چاچا ہے؟ ہاں۔ کیا حال ہے؟ خیر ہے؟ خیر۔ آدم شیر ہاں۔ کیا پا؟ نہیں۔ آدم شیر۔ آدم شیر، میݙا کیڑھا کم ہے آدم شیر دا؟ او ایویں ہے چاچا، میݙی ڳالھ سُݨ۔ اللہ دے راہ دے اتے آئے ودن مہمان ساݙی مسجد اچ۔ کون میزبان ہے؟ تبلیغی ساݙے جماعتی ساتھی ہن۔ انہاں کوں چکرا میں۔ تے انہاں دا سڑ ڳئے پکھا۔ میں ہݨ مسجد وچ نماز تے ڳالھ کیتی ہے تے فلک شیر میکوں آکھے جو فلک شیر آکھے یاسین کول پتہ کرو جو او کول ݙو پکھے ودے ہن۔ فلک شیر کوں آکھے نا آپ ݙیوے چا۔ او تاں آکھے جو تہاݙے کول ہک فارغ ہے تاں ساکوں ݙیو چا، جو اے اللہ دے راہ تے آئے ودن مہمان ہن۔ اللہ دے راہ تے جو اے ودن پکھا میں کیوں ݙیواں؟ میݙا کیڑھا واسطہ پکھا ݙیوݨ نال؟ اللہ کول چنڳا تھیسی آ چاچا۔ اللہ کول میݙا چنڳا نہ تھیوے بھائی، اسے فرق کو آکھنا پکھا ݙیوے چا۔ او تاں اٹھے لے نماز تے ڳالھ کیتی ہے تے ملک نوردین ویٹھا ہئی، ملک نوردین آکھے میکوں جو گھنٹی کر چا یاسین چاچے کوں۔ ملک نوردین آکھے جو گھنٹی کر کے تے چا یاسین کوں آکھ جو ساکوں ݙیوے چا ہک ݙو ݙیہاڑاں واسطے، ساتھی ہن، اللہ کول چنڳا تھیسی آ۔ میں نہ ݙیندا بابا، ساتھی نہ پڑے، ماری ونڄن مسیت، میں نہ ݙیندا۔ ایݙا کراڑ چنڳا نہیں۔ میں نہ ݙیندا، میں تے موٹا مسئلہ ہے۔ میں تو بار گھنٹی نہ کیتی کرو۔ اے جہان سارا وٹا چاؤ جو پے، کتے دے پتر وٹا چاؤ جو پے، وٹے چار پکے کونی وٹا۔ ہک واری پر میکوں تاڑی کھڑے ہو، بھین تے کچھ مرو۔ ماں چاہو گے۔ اے جہان فانی ہے، کہیں نہیں راہوݨا۔ جہان جو فانی ہے، بھین دی جوانی پتی۔ اساݙی کی آئی وٹے۔ ماں چ مرا نے لن تھو آتا۔ کتے دا پتر، توں میݙو گھنٹی کی کریندا ماں چاہوا۔ اللہ تیکوں ہدایت کرے چاچا، ہݨ ملک جو میکوں آکھے تاں ایویں۔ کتے دی نسل ملک آکھے تے، ملک نے اپݨا گھر نہیں ݙتا پیا۔ غریب دے گھر پٹیندے۔ اوکوں فلک شیر ملک نوردین کوں آکھے چا۔ فلک شیر کوں مار نہیں چاہے، فلک شیر دی کوئی نال کڈی کوئی۔ توں کیوں گھنٹی کریندا میݙو؟ ملک آپ گھنٹی نہیں کر سڳدا۔ میں تاں نمبر گھدا رمضانی کول، رمضانی عزیز والے کول، جو ملک نوردین آکھے جو بھئی رمضانی دی ماں کوں تے تیݙے کوں ستلان مارا۔ اے اللہ ہدایت کری یار، زبان پلیت کرے نہ وینے۔ ارے ماں تے بیان میں رہی ہوں، تیری چٹی تیݙی ݙاڑھی ہے، فانی جہان ہے۔